دروت و درہبات منی گلیں بلوچ راج، دگنیا ء ہرچ ہند و دمگی ء جہ منند ات، وش و وشدل و وژنود باتے۔ ناکو امیتان ء گوما گند و نند ء درچ ء برجاہ داریں۔ من شتاں ناکو امیتان ء لوگ ء، آئی ء مہمانجاہ ء دیستوں کہ بالاچ بلوچ انت، واجہ بوہیر بلوچ انت، گوں ناکو امیتان ء نشتگ انت۔ من ء کہ دیت پاد اتک انت، ما دست و دروت بیت انت، نشتیں۔ دروت و درہبات ء رند من ناکو امیتان ء گوشت کہ شما پیسرا نشتگ گپے ء اتگ، بنگیج نہ کتا، بنگیج کنے کہ ما ہوں شمئے گوشداروکاں و گوشدارگا ایں۔ ناکو امیتان ء وتی دود ء پدا روکا روک منی نیمگا چارت۔ رندا سارتیں آہے کشتی و گوشگی بنگیج کو۔ گوشی چکاں، گپ ہم سنتی ئیگیں، گپ تپاکی ئیگیں کہ مارا درستاں چہ گیشتر مئے بلوچ راج ء اے پکار ایں۔ ہم سنتی و ہم پتی و تپاکی چکاں ہچ دکان ء پہ بہا نہ رسی۔ اے دل زور پر دیگ لوٹی و ہمودا چہ ودی بیت، ہمودا چہ پیدا کنگ بیت۔ مئے جاور حال ہنی انچیں نہ کہ ما اے قصوے کاراں، ایشی گوش بدارے کہ مئے بلوچ راج ء جاور برابر ہمے داب ایں۔ ما درستاں وتی گوش، وتی دلگوش ہما نیمگا ترینت۔ ناکو امیتان گوشگا لگت کہ یک بادشاہے استا، آ بادشاہ ملکا یک کورے استا، ہمے کور ء مردم سک دل سیاہ اتاں۔ برے برے ہور بیتگ ات و اے کور ء راہ نہ داتگ ات۔ برے ہپتگے، برے 4 روچ، برے 5 روچ اے کور تتکت ات و مردم دل سیاہ اتاں۔ اے نیمگے آ نیمگا شت نہ بیتاں، آ نیمگے اے نیمگا شت آتک نہ بیتاں۔ بادشاہ ء کہ وتی مردمانی دل سیاہی دی، بادشاہ ء یک پہلے ہمدا ٹاہینگ ء بزاں حکم دات کہ ادا یک پہلے بجوڑیت و اڈ بکنے کہ منی راج دل سیاہ مہ بی۔ پہل 6 ماہ رند جوڑ بیت، مہلوک روگ آیگا لگت و مہلوک ء ہما بزاں دل سیاہی ہلاس بی۔ بادشاہ دلمانگ ات کہ اے راج ء ما مزنیں اڑ و جنجالے کہ گیشینتا، یکے الما منی گورا کئے منا چہ منتا گیریت و منا ساڑائیت و گوشیت تو شریں کارے کتا۔ سالے گوست، بادشاہ چارے ادا کس نیاتکا۔ گڑا حکم دا کہ ادا ہرچی گوزیت، آئی کلدارے بگرے۔ کلدارے گپت ء داں سال پر گوست، کس نیاتک۔ بادشاہ گو 2 کلدارے بگرے۔ 2 کلدار ہم مردماں دات، بلے یکے بادشاہ ء نیمگا نیاتک۔ داں سیمی سال بی، بادشاہ گو 3 کلدارے بگرے۔ سیمی کلدار گرگ ہم بنگیج بیت۔ بلے بادشاہ ء گورا پہ اے کاری کس نیاتک کہ واجہ تو شریں کارے کتا۔ بادشاہ حیران ء۔ داں چارمی سال کہ بنگیج بی، بادشاہ گو نی مردماں 4 کلدار بگرے تو شہماتے ہوں بجنے۔ گڑا یک شہماتے و 4 کلدار گرگ بنگیج بی، ہم کس نیاتک بادشاہ ء گورا۔ پنچمی سال کہ بیت، بادشاہ گو کلداراں 5 کنے تو شہماتاں 2 بکنے، دو شہمات 5 کلدار بگرے مردماں، بلکیں یکے کئے۔ دو شہمات و 5 کلدار درستیں مردماں دات، بلے یکے بادشاہ ء گورا نیاتک۔ داں یا روچے یا بیگاہے بادشاہ ء دی کہ لہتے مردماں اتکگاں۔ اشی دل وش بی بادشاہ ء کہ منی مردماں، منی مہلوک ء الما اے سما کپتگ و منی گورا اتکگاں پہ منتواری ء۔ بادشاہ وتی دیوانجاہ ء مہلوک نندارینت، مردم دروت و درہبات ء رند حال گپت، ہاں، شما حیری؟ گڑا یک دو کماش ء کہ پاد اتکاں گوشتے، واجہ، ما اے درستانی نمائندہ ایں، مردمانی، مہلوک ء، ما تئی گورا یک دزبندی ء آتکگیں کہ ہمے مردم کہ تئی سپاہیگ تو اوشتارینتگاں، پول سرا 5 کلدار گرنت، دو شہمات جناں مردماں، اے کمکاں۔ مردم سک دل سیاہ انت و مہتل باں، برے برے مردم نیم نیم روچ یا روچے مہتلاں، شہمات جنوک، کلدار گروک مردم کمکاں، واجہ تو ایشاں کمو گیشتر کن، ہمے نپراں مردماں۔ بل باز مردم کہ باں شہماتاں زیت جت کننت و زراں گپت کنن، مردم شت اتک کنن، مردم مہتل نہ باں، واجہ مردم دل سیاہاں۔ بادشاہ ہشک و حیران بی کہ یا خدا، اے مہلوک ءَ چے بیتگ؟ اے شہمات ءِ گلوا نہ کن، اے 5 کلدار ءِ گرگ ءِ گلوا نہ کن۔ اے بس وہدا تیلانک دئیگ لوٹی کہ وہد تیلانک بہ بی، تیلانک دئیگ بہ بی، برو باندا ہرچی بی، بلی بی۔ و مردم دل سیاہاں، آیاں اے سما ہم نیستیں۔ نی مروچی مئے بلوچ راج و چکاں انچیں جاور حالاں گوں دچاریں کہ مئے کر و کشاں ما ہر جاگہ کہ ما جاہ منندیں بلوچ راج، ما گندیں آڑ و جنجال گیش انت، دلسیاہی گیش انت و ہما سنگ و ہما ملام ہم گیش انت، ہما آڑ و جنجال و دلسیاہی گیش انت، بلے ما آہانی دیر کنگ ءِ گپا نہ ایں۔ ما گوشیں زیتا زیت ہرچے بی، اے مرز و بارڈرانی سرا ہمینچو شہمات بجناں، زر بگراں، یا ہمینچو دلسیاہ کناں، بلے زیت بکناں کہ مارا گوزگا بلاں۔ ما تپاکی گوما وتی ہمے سرجمیں اڑ جنجالانی گیشینگ ءِ واسطہ تپاک ببین، یک راجے ببین و ہمسنت و ہمپت ببین، گڑا سرجمیں اڑ و جنجال سرجمیں راج ءِ سرا دیر اتک کناں۔ بلے او چکاں، پہ حلوا حلوا گوشگا دپ شیرکن نہ بیت۔ ہمے دابا تپاکی تپاکی گوشگا پہ تپاکی پیداگ نہ بیت۔ تپاکی دلاں زور پر دئیگ ءَ رند، دلاں زور پر دئیگ ءَ رند پیداگ بیت و تپاکی مردم ءَ وژنام کنت۔ تپاکی راجاں وژنامی ءِ سیمسراں بارت و رسینی۔ منتوار شمئے گلیں راج، ناکو امیتان ءِ گپ برجاہ انت و دیمترا جہد کنیں کہ ناکو امیتان ءِ گوما دگہ گیشتر گپ و حال ما بکنیں۔ وش و وشدل و وژنام بات ئے، اللہ ءِ میار ئے۔